بسم الله الرحمن الرحيم. الله يربي الصدقات الله صدقه زیاتوي. کوم انسان چې صدقه او خیرات کوي رب کریم د دم مال زیاتوي. او کوم انسان چې بخل کوي پیسې جمع کوي لګي نه صدقه خیراتونه نه کوي دا عمل بظاهر ښکاری چې زیات شو لیکن دا زیات نری. ورونو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ یو واقع ذکر شوی دی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خلافت دور کی مسجد کے ناس تھے. یو کسرا یو دراہم یو درہم تے طلب کا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سر خادم ناس تو منڈا لاٹ سے زما کور طبیبی تا ہوئے چا علی یو درہم غواڑی. نو علی رضی اللہ تعالیٰ عنہ کور کے یو شپک دراہم یہ خیو عام دا اڑو دا پارا. اگر کس سرالا بی بی تے ویلو چھ حضرت علی یو درہم غواڑی ناغی ورطا پا جواب کیولو چھ شپک درہم خود دی خیو عام دا وڑو دا پارو یو درہم پائی کی دی غواڑی چھے واپس رالا علی رضی اللہ عنہ تے خبر ورک علی رضی اللہ عنہ کور تلاڑ بی بی تے دا ویلو چھ شپک وارا راکا چھے زدہ طول والا ورکم صدقہ کم اگر ورطا مادر لیو درہم نویلو چھ کمی گی تو شپک وارا کئی حضرت علی لاڑ شپک وارا اگر کس لو ورکا پا آغا محفل و مجلس کے عادی علی رضی اللہ عنہ ناس تے چیو صاحب پلا را تیری گی اوخ ور سرد علی ور تاوازو کو دے خوراشا دے بانے سکے وے خرسوم و سونو منی یو سلسلویخ دراہیم و بانے 140 دراہیم و بانے علی رضی اللہ عنہ ور تاویلو چی پا ما بانے نہ خرسے وے ولی نا وے پا کرزے بانے بے راکے پیسے بدر لبی آباد کی درکم آغا ور تا بلکل سید اوخی تی واغستم لگ سب تیری گی اوبل صاحب رالا محفل تا مجلس تا علی پا دی بانے سکے وامے غستے وے خرسے نا وے ولی نا خرسوم وے پا سو منی پا 200 دراہم بانے علی رضی اللہ تعالی عنہ ورلا آغا پا 200 دراہم بانے ورک آغی واغست آغا 200 دراہم کے 140 دراہم اصلی مالک تا واپس کا چانے چا غستے وہ پا کرد باندے 60 دراہم ورلا بچا دوشن علی رضی اللہ عنہ پور ترالا بی بیلے شپیتا دراہم ورک وے دا چیشی دی وے اللہ دشپگو دراہم وپا بدل کی شپیتا دراہم ورک نو قرآن وی من جا ابی الحسن فلہو عشر امثالها چیونی کی راوڑا پشپیتو لدر بدلاؤما 60 بدل کی درکاؤما یعنی مطلب دیونی کی راوڑا لسمانی درکاؤما حضرت علی شپیتا دراہم ورک صداقہ ایک اللہ شپیتا دراہم دشپیگو پا بدل کی ورک یعنی شپک دراہم صداقہ کا 60 دراہم رب کریم اغیل پا بدل کی ورک نماو تم صداقہ اوکو اللہ جل جلالہو بزمونگ صداقہ سر زمونگ مارون ازیاد کی اللہ دی مونگ تا پدی بنی دا عمل توفیق راکی واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.